Tampilan dulu lah namanya anaknya. Ya betul.
بسيطة كده. Kipit banget. Sip. Tuh, dua, tiga. Iya. Jadi pertama sekali ya. Menang lagi mana lagi ya? Makan. Makan. Berapa puting? Empat ya. Ini UTW 5 aja. Siap. Cuma 2 bulan saya hadir pula. 1, 2, 3, salgi. Mata. Oke. Ini akan sah, ini akan sah. Dah. Anak-anaknya. Alis deh barang di video dulu sini, Alis deh. Kita buat. Dia video pulang sini. Terima kasih. Bang, ya, aku udah tawa sih, Bang. Kalau kambing panas, di duit itu kalau kurang sih, jadi bosan lah. Itu buat kakaknya pulang saya nonton ya. Video makasih bro video ini video itu kan beda sih dah ya. Ini masih bor iya ini mau bilang kan tipe pepek kan bisa pepek kebegitaan kebegitaan ya sih kak kakak kan ikan aku udah sayang gila kan ya wow ingat deh nama main siapa semalam siapa dan kalau mengiawan ini perkataan khas dari Ntar Kailan nih. Ini bagusnya. Kalian tak tinggal. Matanya lihat kolom berutan dola, betul. Tuh dua tiga sekali lagi. Tahan. Tuh dua tiga. Belum. Video lagi video. Anak lembek berapa video? Ayo lambai tangannya. Ayo, cium deh bini masing-masing. Ya, sip. Mama, sini. Ya, siap lah. Satu, dua, tiga, sekali lagi. Ading, hai semuanya lurus sini. Yang mainnya fokus ke Allah, nunggu yang mainnya lah. Ading, halo. Video dulu lah, jawab. Mana? An? Dede. Matanya mana matanya kamera? Satu, dua, tiga. Sekali lagi. Satu, dua. Matanya deh, matanya. Oke, sudah. Jam berapa? Mana katanya? Kami kalau kami tidak. Tidak kami.
matanya semuanya sini. Sekali lagi. Satu, dua, matanya sini yuk. Oke, video lagi, video. Nore, sini Nore. Tempo se calan. Yo, datang ke abangnya dikit. Adeng. Yo, sini yuk. Tapi pas dah adingnya di mana mata adingnya lagi. Hoi. Adeng. Kami lagi makan nih. Video. Video. Ya, dingin dulu lah. Ya, siap. Allah masalah. Foto dulu matanya semuanya lah, kawalun lah. Satu, dua, sekali lagi. Ya, adang lah. Sini, Pela. Ya, sini lah. Tangannya yuk, jangan kemuntung dulu yuk, Pela yuk. Sit. Ya, satu, dua. Iya. Dua. Video lagi lah. Apa tuh gini benar kan makan sih? Ya, pemula. Kita oh. Ading. Ding, lanjut. Lanjut. Ayo, yang lain fokuslah mengenai matanya ading lagi. Sip, sekali lagi. Satu, dua. Ading, Rit. Mata mata aja lagi lah. Sekali ada. Lid. Yuk, ade. Ade. Siu, si. Indah ya, Lan. Ade. Cuma kakak apa sini? Sini. Tep. Ade. Ade. Ya. Apa aja mamanya? Tuh, dua. Iya, tepat. Dah, maaf, adinya. Iya, mata adinya. Adek. Mamanya sini, muka sini kan, guys. Sini, pas, pas, pas. Dek. Sampai dong. Belum, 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 Dan. Yuk. Oh, oh, yeah. Ada aja motornya. Ya, sip ya. La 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 la, sip. Ya, matanya yang lain letron, mana adingnya lagi? Iya. Lagi, ya, mana adingnya lagi? Matanya sini semuanya. Alam. Adik. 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 Hei. Berkat sampingnya. Satu, dua. Sekali lagi. Yuk. Lagi. Iya. Siap, satu, dua, tiga, sekali lagi. Lihat telur matanya semuanya sini lah. Satu, dua, tiga, ada. Satu, dua, tiga, ada yang lihat sini.
Lagi sekali matanya ada yang terpajam, lihat ini yuk. Ada yang lihat sini, Ding. Kasih aja. Biar tunduk dikit kan, pin biring hadap sana, Ding. Awak ya, tak. Lihat turun sini pintar lah. Ah, ada sini. Satu, dua, tiga. Matanya oke, si video. Video lagi jalan nih. Kepalanya nih, kita kasih ini nih. Kalau lebih ya. Oh, bentuk kita. Oh, ya. Sekali lagi, kulit tajam 2, 3. Nah, kita beli. Oke. Mana saute? Cek, satu, dua, tes. Satu. Satu, dua, satu. Mau ya pisin, mantap. أستغفر الله العظيم لي ولوالدي ولأصحاب الحرم الغالبة علي ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات.
البدر عند حضرة سيدنا رسول الله محمد عبد الله وأنصار رسول الله والمهاجرين مع رسول الله ثم إلى رسالة المهاجر إلى الله أحمد عيسى ثم إلى محمد على رسولهم وفروعهم ثم إلى الحبيب علي محمد الحبشي ووالدنا ووالدهم وأمواتنا وأمواتهم وأموات المسلمين أجمعين وإلى حضرة النبي المصطفى الفاتحة. فيا Yes, sir.
محمد واجمع من الشمل ما تفرغ والغيوب فما جل هذا المن الذي تقرب
تكرم به المنان، وما أعظم هذا الفضل الذي برز من حضرة الإحسان. سورة باطلة ظهرت في هيكل محمود صلى الله عليه، قد عطرت بوجودها أكناف الوجود، ودرست برد العوالم بترات التكريم. وبارك عليه وعلى
علي وعلى آلي. اللهم صل وسلم وبارك عليه وعلى آلي. جل الحق بالعلم القدس الواسع، جل انقضى بانتسار فضله بالكرم والساسع. فله الحمد الذي لا تنحسر الأبراد بتعداد، ولا يغل تبره من كسرة ترداد، حيث أبرد من علام الإمكان سورة حاجة الإنسان. ليتشرف بودونه الثقلان، لتنتشر أثراه في الأقوال، فما من شر اتسل به قلب منيب إلا من سواه بفضل الله على حاجة الحبيب. يا لقلب سروره كالتوالى، لحبيب عم الأنام توالى، ذل من سرب الوجود بنور غمر الكون وحجته وجمالا، وترك بالحسن الأعلى المقام، وتنهى في بجده وتعالى، لاحجته العيون فيها اجتلته بسارا كميلا يجيه الدلالا. وهو من فوق علم ما قد رأته مفاتا في صعوده وقبلا، سبحان الذي أبرج من حضرة الامتنان، لا يعدل أن وزمه اللسان، ويهر في تعقل مآنه الجنان. انتشر منه بعلم البطون والزهور، فما ألا أن وجود الخلق ينور. فتبارك الله من عداه كريم، سرتنا آياته في ذكر الحكيم. ببشارة لقد جاءكم رسول من أنفسكم، أجيج عليه ما أنتم، حريص عليكم بالمؤمنين، رؤوف رحيم. فأجدح الحديث البشارة، فتلقاها بقلب سليم، فقد هدي إلى صراط مستقيم. اللهم صل وسلم واشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، شهادة تعرف بها اللسان عما تضمنه الجنان من التصديق بها والإذعان، تثبت بها بالصدور من الإيمان قواعده، وتلوه على اليقين مثل ذلك الإذعان والتصديق شواهده. وأشهد أن سيدنا محمد العبد الصادق في قوله وفعله، والمبلغان لله ما أمره بتبليغه لخلقه من فرضه ونفله، عبد أرسله الله للعالمين بشيرا ونذيرا، بلغ الرسالة وأدى الأمانة، وأدى الله به من الأمة بشرا كثيرا، فكان بالأمة جهل المستبصرين سراجا وقمرا منيرا. فما أعظمها منة تكرم الله بها على البشر، وما أوسعها من نعمة انتشر سرها في البحر والبر. اللهم صل وسلم بأجل الصلوات وأجمعها وأزكى التحيات وأوسعها على هذا العبد الذي وفى بحق العبودية، وبرز فيها بخلعة الكمال، وقام بحق الربوبية في مماثل الخدمة لله، وأقبل عليه غاية الإقبال صلاة يتصل بها صلاة يتصل بها روح المصلي عليه به، وينبسط في قلبه نور سر تعالى
تعلقه به وحبه ويكتب بها بعناية الله في حسبه وعلى آله وصحبه الذين ارتقوا صومة المجد بقربه وتبيأوا ظلال الشرف الأصلي بوده وحبه ما عطر الأكوان بنشر ذكراهم نسيم الله هم صد وسد واشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم الله هم صد وسد في العلم القديم بظهور أسرار التخصيص البشر الكريم بالتقديم والتكريم نبذت القدرة الباهرة بالنعمة الواسعة والمنة الغامرة فانطلقت بين التصوير بالعالم المطلق الكبير عن جمال مشهود بالعين حاول لوصف الكمال المطلق والحسن التام والزين فتنقل ذلك الجمال الميمون بالأسباب الكريمة والبطون فما من صلب ضمة إلا وتمت عليه من الله النعمة فهو القمر التام الذي يتنقل في بروجه ليتشرف به موطن استقراره وموطن خروجه وقد قدت الأقدار الأزلية بما قدت وظهرت من سر هذا النور ما أظهرت وخصصت به من خصصت فكان مستقره بالأسباب الفاخرة والأرحام الشريفة الطاهرة حتى برز في عالم الشهادة بشرا لا بل بشر صلى الله عليه فنورا حير الأفكار ظهوره وبمر فتعلقت همة الراقم لهذه الحروف بأن يقوم بهذا القرطاس ما هو لديه من عجائب ذلك النور معروف وإن كانت الألسن لا تفي بعشر عشر يوصى بذلك الموصوف تشويقا للسامعين من خواص المؤمنين وترويحا للمتعلقين بهذا النور المبين صلى الله عليه وإلا فأنا تعرب الأقلام عن شؤون خير الأنام ولكن الزني لا تدوي ما حفظته من سير أشراف المخلوقين وما كرم الله به في مولده من الفضل الذي عم العاملين وبقيت رايته بالقول منشورة على مر الأيام والشهور والسنين داعي تعلق بهذه العضرة الكريمة وداعي التشوق إلى سماع أوصافها العظيمة ولعل الله يبقى به المتكلم والسامع صلى وسلم
وقد آن للقلم أن يخط ما حركته فيه الأنامر مما استفاده الفهم من صفات هذا العبد المحبوب الكامل وشمائله التي هي أحسن الشمائل وهنا حسنا نسند ما بلغ إلينا بشأن هذا الحبيب من أخبار وآثار يتشرف بكتابته القلم والقرطاس وتتنزه بهداقه الأسماع والأبصار وقد بلغنا بالأحاديث المشهورة أن أول شيء خلقه الله هو النور المودع بهذه الصورة ونور هذا الحبيب فنور هذا الحبيب أول مخلوق برز بالعالم ومنه تفرع الوجود خلقا بعد خلق فيما حدث وما تقادم وقد أخرج عبد الرزاق بسنده عن جابر بن عبد الله الأنصاري رضي الله عنه قال قلت يا رسول الله بأبي وأمي أخبرني عن أول شيء خلقه الله قبل الأشياء قال يا جابر إن الله خلق قبل الأشياء نور نبيك محمد صلى الله عليه وسلم من نور صلى الله عليه وقد ورد من حديث أبي هريرة رضي الله عنه أنه قال قال رسول الله صلى الله عليه وسلم كنت أول النبيين في الخلق وآخرهم وقد تعدلت الرواية بأنه أول الخلق وجودا وأشرفهم مولودا ولما كانت السعادة الأبدية لها ملاحظة خفية اختصت من شاءت من البرية بكمال الخصوصية فاستودعت هذا النور المبين أصلاب وبطن من شرفته من العالمين فتنقل هذا النور من صلب آدم ونور خصصته بالتكريم أبيه الكريم عبد الله بن عبد المطلب ذي القدر العظيم وأمه التي هي في المخاوف آمنة السيدة الكريمة آمنة فتلقاه صلب عبد الله فلقاه إلى بطنها فلمته عشاؤها المعونة لله محافظة على حق هذه الدرة وسونها فحملته برعاية الله كما ورد عنها حملا خفيفا لا تجد له ثقلا ولا تشكو منه ألما ولا عللا حتى مر الشهر بعد الشهر من حمله قربى وقت بروزه إلى عالم الشهادة لتنبسط على أهل هذا العالم بيضات فضله وتنتشر فيه آثار مجره الصميم اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم دابت لغرش ندمت بصير العبارة
معلنة بكمال البشارة، وما من حامل حملت في ذلك العام إلا أتت في حملها بغلام من بركات وسعادتها هذا الإيمان. بخطب بعثر البراء وملاقات أشراف البريات وبروده من عالم الخفاء إلى عالم الزهور بعد تنقله في البطون والزهور، وجرى الله بالوجود بهجة التكريم وبسط في العالم الكبير مائدة التشريف والتعظيم ببرود هذا البشر وبارك عليه وعلى آله فحين غربا وأنوضع هذا الحبيب أعلنت السماوات والأرضون ومن فيهن بالترحيب وأمطار الجود الإلهي على بالوجود تسيج ألسنة الملائكة بالتبشير للعالمين تعز. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله غشبت بنا عاد المستور ليبرز نوره صلى الله عليه وسلم كاملا في عالم الدهور نورا فاق كل نور وانفذ الأمة على من أتم الله عليه من خواص الأمة أن ينظر عند وضعه أمة تأنيسا لجنابها المسعود ومشاركة لها في هذا السماط الممدود فحضرت بتمريض الله سيدة مريم وسيدة آسيا ومعهما من العور العين فانقسم الله من الشرف بالقسمة الوافية وأتم الذي رتب الله على حضور وجود هذا المولود فانفرق صبح الكمال من النور عن معبود وبرز الحامد المحمود وذعن لله بالتعظيم والسجود.
السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين ذرية بعضها والله سميع عليم. إذ قالت امرأة عمران رب إني نذرت لك ما في بطني محررا فتقبل مني إنك أنت السميع العليم. فلما وضعتها قالت رب إني وضعتها أنثى والله أعلم بما وضعت وليس الذكر كالأنثى وإني سميتها مريم وإني أعيذها بك وذريتها من الشيطان الرجيم. فتقبلها ربها بقبول حسن وأنبتها نباتا حسنا وكفلها زكريا كلما دخل عليها زكريا المحراب وجد عندها رزقا قال يا مريم أنى لك هذا قالت هو من عند الله إن الله يرزق من يشاء بغير حساب صدق الله العظيم. Assalamualaikum warahmatullahi taala wabarakatuh. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Wassalatu wassalamu ala asyrofil anbiya'i wal mursalin. Sayyidina wa maulana Muhammadin wa ala alihi wa sahbihi ajma'in. Allahumma salli ala sayyidina Muhammad wa ala ali sayyidina Muhammad. Subhanallah walhamdulillah wa la ilaha illallah wallahu akbar. Para jamaah hadirin hadirat yang sama-sama diberikan Allah Subhanahu wa taala, puji syukur kepada Allah Subhanahu wa taala kita pada sore hari ini dikumpulkan oleh Allah Subhanahu wa taala di tempat yang mulia ini untuk sama-sama menyaksikan pemberian nama. Mudah-mudahan nama yang kita sebutkan ini adalah nama yang diridai oleh Allah Subhanahu wa taala dan segala hajat ulang tuanya mudah-mudahan dikabulkan oleh Allah Subhanahu wa taala. Anak yang telah kita beri nama nanti menjadi anak yang saleh dan salihah dan mendapat dunia thayyibah dan thayyibah. Amin. Allahumma amin.
بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله سيدنا ومولانا أوصيكم وإياي بتقوى الله سميتك بما سمك الله من أجل محمد ألقي جلكبلي بن أرداني بارك الله بارك الله بارك الله Mari kita sama-sama kita doakan ini anak mudah-mudahan diluaskan oleh Allah Subhanahu wa taala ilmu pengetahuannya dan diluaskan rezekinya dan dipanjangkan umurnya dan dalam sihat wal afiat dan mudah-mudahan ini anak membawa keberkahan kepada orang tuanya dan keluarganya jiran tetangganya dan mudah-mudahan ini anak menjadi anak yang saleh taat kepada Allah dan Rasulnya, taat kepada orang tuanya, dan mudah-mudahan apabila ia sudah dewasa menjadi anak yang berguna bagi nusa dan bangsa. Amin. Allahumma amin. Ya, sudah selesai. Bismillahirrahmanirrahim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Allahumma salli ala sayyidina Muhammad wa ala ali sayyidina Muhammad. Bismillahirrahmanirrahim. Sammaytuki bima sammaqallah bil ajal. Kaila Al-Mira binti Mu'ammar hadaki barakallahu biha barakallahu. Thank you.
Mari kita doakan bersama-sama anak yang telah kita beri nama ini menjadi anak yang salihah, diluaskan ilmu pengetahuannya, diluaskan rezekinya, dan dipanjangkan umurnya dalam keadaan sihat walafiat. Dan mudah-mudahan ini anak menjadi anak yang salih, taat kepada salihah, taat kepada Allah dan Rasulnya, taat kedua orang tuanya. Dan mudah-mudahan ini anak membawa keberkahan kepada orang tuanya, keluarga, jiran, tetangganya. Dan mudah-mudahan ini anak diselamatkan oleh Allah Subhanahu wa Ta'ala di dunia wal akhirah. Dan apabila ia dewasa menjadi anak yang berguna bagi Nusa dan bangsa. Amin. Allahumma amin. الفاتحة. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صلي وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله. يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. Yeah.
ولما نظم الفكر من درار أوصاف محمد عقودا توجهت إلى الله متوسلا لسيدي وحبي محمد صلى الله عليه وسلم أن يجعل سعي فيه مشكورا وفعلي فيه محمودا وأن يكتب عملي في الأعمال المقبولة وتوجهي بالتوجهات الخالصة الواسعة الموصولة. اللهم يا من إليه تتوجه الأمل فطاء الظهور كافرة وأدب به إزة تحطرها فتغشاه منه فريادة ضامرة. نتوجه إليك بأشرف الوسائل إليك سيد المرسلين عبدك الصادق الأمين سيدنا محمد الذي عمت رسالة العالمين أن تصلي وتسلم على تلك الذات الكاملة مستولي أمانتك وحافظ سرك وحامل راية دعوتك الشاملة الأبي الأكبر المحبوب لك والمخصص بالشرف الأفخر بكل موطن من مواطن القرب ومظهر واصي بإمدادك بعبادك وساقي بؤوس إرشاد لأهل ودادك سيد الكونين وأشرف الثقلين العبد المحبوب الخالص المخصوص منك بأجل الخصائص. اللهم صل وسلم عليه وعلى آله وصحبه وعلى أهل حضرة اقترابهم من أحبابه. اللهم إنا نقدم إليك جهاج النبي الكريم ونتوسل إليك بشرف المقام العظيم أن تلاحظنا في حركتنا وسلطنتنا في عين عنايتك وأن تحفظنا في جميع أطوارنا وتقلباتنا في جميع رعايتك وحسن وقاياتك وأن تبلغنا من شرف القرب إليك وإلى حد الحبيب غاية آمالنا وتتقبل منا ما تحرقنا فيه من نياتنا وأعمالنا وتجعلنا في حضرة حد الحبيب من الحاضرين وبطريق اتبائه من السالكين ولحقك وحقه من المعدين ولأهلك من الحافزين. اللهم إن لنا أطماعا برحمة خاصة فلا تحرم وذنونا جميلة هي وسيلتنا إليك فلا تخيبنا. آمنا بك وبرسولك وما جاء به من الدين وتوجهنا به إليك مستشفعين أن تقابل المذنب منا بالغفران أن تقابل المذنب منا بالغفران أن تقابل المذنب منا بالغفران والمسيء بالإحسان والسائل بما سأل والمؤمن بما أمل وأن تجعلنا ممن نصر حاج الحبيب ووازره ووله وظاهره وأم ببركته وشرف وجهاته أولادنا ووالدنا وأهل قطرنا ووالدنا وجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات في جميع الجهات وألم راية الدين القويم من جميع الأقطار المنشورة ومعالم الإسلام والإيمان بأهله معمورة معنوه أسورة واخشف اللهم قربة المكروبين واقض دين المدينين واغفر للمذنبين وتقبل توبة التائبين وانشر رحمتك على عبادك المؤمنين أجمعين واكفنا شر المعتدين والظالمين وابسط العدل بولاة الحق في جميع النواهي والأقطار وعدهم بتعيين من عندك ونصر على معاندين من المنافقين والكفار واجعلنا يا رب في الحصن الحسين من جميع البلايا
واجعلنا يا ربي بالحسن الحسين من جميع البلايا، واجعلنا يا ربي بالحسن الحسين من جميع البلايا، وفرح رز الباقين من الذنوب والخطايا، وادمنا بالعمل بطاعتك والصدق في خدمة القائمين، وإذا توفيتنا فتوفنا مسلمين مؤمنين، واختم لنا منك بخير أجمعين. وصل وسلم على هذا الحبيب المحبوب بالأجسام والأرواح والقلوب، وعلى آله وصحبه ومن إليه منصوب، وآخر دعوانا عن الحمد لله رب العالمين. Amin ya Allah ya Rahman ya Rahim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Wassalatu wassalamu ala asyrofil anbiya'i wal mursalin sayyidina wa maulana Muhammad wa ala alihi washabbihi ajma'in. Wa'fu anna ya karim, wa'fu anna ya rahim, wa'fu anna ya arhamar rahimin. Rabbana taqabbal minna innaka antas samiul alim. Tub 'alaina innaka antat tawwabur rahim. Allah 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 اللهم اجعلنا ذرية طيبة، اللهم اجعلنا ذرية طيبة، اللهم اجعلنا ذرية طيبة برحمتك يا أرحم الراحمين. اللهم إنا نسألك سلامة في الدين وعافية في الجسد وزيادة في العلم وبركة في الرزق وتوبة قبل الموت ورحمة عند الموت ومغفرة بعد الموت. اللهم حول علينا في سقرة الموت والنجاة من النار وعند الحساب. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. اللهم يسر لنا أمورنا ببركة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم يسر لنا زيارة مكة والمدينة ببركة سيدنا محمد صلى الله عليه وسلم. ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وآرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا هب لنا من أزواجنا وذريتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد. تقبل الله منكم. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh. Dan apabila ia dewasa menjadi anak yang berguna bagi Nusa dan bangsa. Amin. Allahumma amin. Yeah.
Yeah.
وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. آمين آمين يا رب العالمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم أجمعين. ولما نظم الفكر من درار أوصى بمحمد عقودا توجهت إلى الله متوسلا لسيدي وحبيب محمد صلى الله عليه وسلم أن يجعل سعي فيه مشكورا وفعلي فيه محمودا وأن يكتب عملي في الأعمال المقبولة وتوجهي بالتوجهات الخالصة الواسعة الموصولة. اللهم يا من إليه تتوجه الأمل فطاء الظهور كافرة وعلى باب عزة تحطرها فتغشاه منه فريادة الغامرة. نتوجه إليك بأشرف الوسائل إليك سيد المرسلين عبدك الصادق الأمين سيدنا محمد الذي عمت رسالة العالمين أن تصلي وتسلم على تلك الذات الكاملة مستولي أمانتك وحافظ سرك وحامل راية دعوتك الشاملة الأب الأكبر المحبوب لك والمخصص بالشرف الأفخر في كل موطن من مواطن القرب ومظهر واصي بإمدادك في عبادك وساقي رؤوس إرشاد لأهل ودادك سيد الكونين وأشرف الثقلين العبد المحبوب الخالص المخصوص منك بأجل الخصائص. اللهم صل وسلم عليه وعلى آله وصحبه وعلى أهل حضرة اقترابهم من أحبابه. اللهم إنا نقدم إليك جهاج النبي الكريم ونتوسل إليك بشرف المقام العظيم أن تلاحظنا في حركتنا وسلطنتنا في عين عنايتك وأن تحفظنا في جميع أطوارنا وتقلباتنا في جميع رعايتك وحسن وقاياتك وأن تبلغنا من شرف القرب إليك وإلى حد حبيبك يتآمالنا وتتقبل منا ما تحرقنا فيه من نياتنا وأعمالنا وتجعلنا في حضرة هذا الحبيب من الحاضرين وفي طريق اتبائه من السالكين ولحقك وحقه من المعدين ولأهلك من الحافزين. اللهم إن لنا أطماعا برحمة خاصة فلا تحرمنا وذنونا جميلة هي وسيلتنا إليك فلا تخيبنا. آمنا بك وبرسولك وما جاء به من الدين وتوجهنا به إليك مستشفعين أن تقابل المذنب منا بالغفران أن تقابل المذنب منا بالغفران أن تقابل المذنب منا بالغفران والمسيء بالإحسان والسائل بما سأل والمؤمن بما أمل وأن تجعلنا ممن نصر حاج الحبيب ووازره ووله وظاهره وأم ببركته وشرف وجهاته أولادنا ووالدنا وأهل قطرنا ووالدنا وجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات في جميع الجهات وعلم راية الدين القويم من جميع الأقطار المنشورة ومعالم الإسلام والإيمان بأهله معمورة معنوه أسورة واخشف اللهم قربة المكروبين واقض دين المدينين واغفر للمذنبين وتقبل توبة التائبين وانشر رحمتك على عبادك المؤمنين أجمعين واكفنا شر المعتدين والظالمين وابسط العدل بولاة الحق في جميع النواهي والأقطار وأيدهم بتعيين من عندك ونصر على معالجين من المنافقين والكفار واجعلنا يا رب بالحسن الحسين من جميع البلايا واجعلنا يا رب بالحسن الحسين من جميع البلايا واجعلنا يا رب بالحسن الحسين من جميع البلايا
وفرحر الباقين من الذنوب والخطايا وأدمنا بالعمل بطاعتك والصدق بخدمة القائمين وإذا توفيتنا فتوفنا مسلمين مؤمنين واختم لنا منك بخير أجمعين وصل وسلم على هذا الحبيب المحبوب بالأجسام والأرواح والقلوب وعلى آله وصحبه ومن إليه منصوب وآخر دعوانا عن الحمد لله رب العالمين. Amin ya Allah ya Rahman ya Rahim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Wassalatu wassalamu ala asyrofil anbiya'i wal mursalin. Sayyidina wa maulana Muhammad wa ala alihi washabbihi ajma'in. Wa'fu anna ya karim, wa'fu anna ya rahim, wa'fu anna ya arhamar rahimin. Rabbana taqabbal minna innaka antas samiu alim. Wa'tub alaina innaka antat tawwabur rahim. Allah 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 اللهم اجعلنا ذرية طيبة اللهم اجعلنا ذرية طيبة اللهم اجعلنا ذرية طيبة برحمتك يا أرحم الراحمين اللهم إنا نسألك سلامة في الدين وعافية في الجسد وزيادة في العلم وبركة في الرزق وتوبة قبل الموت ورحمة عند الموت ومغفرة بعد الموت اللهم حول علينا في سقرة الموت والنجاة من النار وعند الحساب ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم يسر لنا أمورنا ببركة سيدنا محمد صلى الله عليه وسلم اللهم يسر لنا زيارة مكة والمدينة ببركة سيدنا محمد صلى الله عليه وسلم ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وآرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا هب لنا من أزواجنا وذريتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار صلى الله على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه أجمعين سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد تقبل الله منكم Mantap. Mantap. Ya, kepatian.